بیا او مرید، بیا او مرید۔ بیا او مرید، بیا او مرید۔ بیا او مرید دیوانگیں۔ بیا بیا کہ دیوانے کنوں، مولانگ و مستانگیں۔ بیا او مرید، بیا او مرید۔ بیا او مرید دیوانگیں۔ بیا او مرید دیوانگیں۔ میر گل ہان نصیر۔ میر گل ہان نصیر 14 مئی 1914 ءَ میر حبیب ہان مینگل ءِ لوگ ءَ نوشکی ءَ ودی بوتگ۔ گل ہان نصیر ءَ وتی بنداتی وانگ ءُ زانگ گورنمنٹ سینڈیمن ہائی اسکول شال ءَ دربرتگ۔ گل ہان نصیر ءَ بندات ءَ اردو شئیر نبشتہ کتگ۔ آئی ءَ دیست کہ من وتی دل ءِ پاہاراں اردو ءَ شریں وڑے ءَ درانگاز کت نہ کنگ ءَ آں، گڑا آ بلوچی ءِ نیمگ ءَ اتک۔ آئی ءَ بلوچی ءِ اولی شئیر 1942 ءَ نبشتہ کت۔ پدا آ بلوچی ءِ پڑ ءَ دیما جنزان بوت۔ 1951 ءَ آئی ءِ شئیرانی اولی دپتر گلبانگ چاپ ءُ شنگ بوتگ۔ گل ہان نصیر ءَ وتی شاعری ءِ تہا راج جہد ءِ سکین داتگ۔ آئی ءَ مدام ظلم ءُ ظلم ءِ ہلاپ ءَ نبشتہ کتگ۔ مزنیں شاعری ءِ ہمراہی ءَ میر گل ہان نصیر پٹ ءُ پولکار ءُ تاریخ نویسے ہم بوتگ۔ بلوچ ءُ بلوچستان ءِ سرا آئی ءِ کتاب تاریخ بلوچستان، بلوچستان جدید و قدیم، تاریخ کی روشنی میں ءُ بلوچستان کی کہانی شاعروں کی زبانی ستا کرزنت۔ آئی ءَ لانگ ورتھ ڈیمس ءِ کتاب دی بلوچ ریس، کوچ ءُ بلوچ ءِ نام ءَ رجانک ہم کتگ۔ آئی ءِ پولکاری کتابانی تہا دوستین ءُ شیرین، ہمل جے ہند، بلوچی رزمیہ شاعری، بلوچی اشکیہ شاعری، مشہد نا جنگ نامہ ءُ تاریخ قوانین کلات ہوار انت۔ بید ءَ چہ لچہ کاری ءُ پولکاری ءَ گل ہان نصیر راجی سیاست ءِ تہا ہم یک بلاہیں بستارے ءِ واہند انت۔ 1936 ءَ وہدے انجمن اسلامیہ ریاست کلات جوڑ کنگ بوت، گل ہان نصیر آئی ءِ کارمستر نامینگ بوت۔ 1970 ءِ گچین کاریاں آ چہ نیشنل عوامی پارٹی، نیپ ءِ پلیٹ فارم ءَ چاگی ءِ اسٹیٹ ءَ بلوچستان اسمبلی ءِ باسک گچین بوت۔ 10 پروری 1970 ءَ وہدے ذوالفقار علی بھٹو ءِ سرکار ءَ نیپ ءِ سرا بندش جت، پارٹی ءِ گیشتریں سروک دزگیر کنگ بوتنت ءُ اشانی تہا گل ہان نصیر ہم ہوار ات۔ گل ہان نصیر ءَ 4 سال جیل ءَ گوازینت۔ ضیاء الحق ءِ سرکار ءِ وہد ءَ آ چہ جیل ءَ آجو بوت۔ جیل ءَ آجو بوہگ ءَ پد گل ہان نصیر، عطا اللہ مینگل ءُ غوث بخش بزنجو ءِ ہمراہی ءَ نیشنل ڈیموکریٹک پارٹی ءَ ہوار بوت۔ بلوچی زبان ءِ اے مزن نامیں شاعر ءُ رہشون ءَ 6 دسمبر 1983 ءَ اے کوڑہیں دنیا یلہ کت ءُ وتی دائمی جاہ ءَ شت۔